بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسول الله. مرحبا بكم مجددا أعزائي التلاميذ. إذا في التتمة ديال لو كالكول تريغونومتريك. دابا لا دوزيام بارتي إن شاء الله غادي نشوفو لونيتي جديدة اللي هي الراديان. هاد لونيتي غادي تكون ديال لي زونغل، لونيتي ديال لي زونغل. إذا كما كتعرفوا بالنسبة للمسافات، إذا عندنا بزاف ديال لي زونيتي. باغ إكزومبل أون بو أوتيليزي لو متر أو بيان لو كيلومتر أو بيان لو سنتيمتر. إذا كاين بزاف ديال لي زونيتي بوغ لي ديستونس و بزاف ديال لي زونيتي لحوايج اخرين. دابا حتى بالنسبه لي زونغل كاين بزاف ديال لي زونيتي. كنعرفوا واحد لونيتي اللي هي لو دوغري، ودابا ان شاء الله غادي نتعرفوا على واحد لو دوغري، واحد لونيتي جديده. اذا تبعوا معايا في هذا لو سيركل هادي تريغونومتريك ديالنا، هادي سيركل تريغونومتريك. في هذا لو سيركل تريغونومتريك خديت واحد النقطة اي ام هنا، وغادي نلقى واحد الزاوية اللي هي هادي. هاد الزاوية هادي نعتبر ان لا ميزور ديالها اون دوغري هو الفا دوغري. هاد الزاوية هادي كتحدد ليا واحد لارك دو سيركل. هاد لارك هذا هو لارك اي ام. On va considérer la longueur de cet arc L. Donc il est كانت alpha, alpha هي la mesure ديال EOM, l'angle EOM en degrés. L la longueur ديال هاد l'arc غادي يكون هو exactement la mesure ديال هاد même angle en radian. يعني إلا كانت عندي la mesure ديال OI OM لا ميزور ديالها لو دوغري هو الفا دوغري، او سي راه لا ميزور ديالها بالراديان هو ال راديان. متفقين؟ اذا بهكا غادي نكونوا تعرفنا على واحد لونيتي جديده. كيفاش اننا كنحددوها بهاد لا لونغور ديال لارك. دابا غادي نشوفوا كيفاش نحسبوا لا ميزور اون غاديان. اذا تبعوا معايا في هاد البروغرام هذا. في هاد البروغرام هذا خدينا لو بوين ام وعندنا لارك اي ام لا لونغور ديالو هو ام. متفقين؟ دابا غادي نحاولوا اننا نحركوا هاد ام سور لو سيركل تريغونومتريك. خدينا هنا في هاد لو روبير لو بوين كا. لابسيس ديالها هو لا فالور دو ال. يعني هنا فاش كتبدل لا فالور دو ال هنا كتبدل في هاد لاكس دي زابسيس، وهنا لا فالور دو الفا اون دوغري. دابا عندنا لا فالور دو الفا اون دوغري وعندنا هنا لا لونغور ال. اذا ممكن اننا نحسبوها. غادي نلاحظوا واحد المساله منين غادي تحرك لو بوين ام. اون كومونس. دونك لو بوين ام كتحرك على الدائره، وكل مره كناخدو لا فالور دان ستوب. اذا اون رومارك كيل يا اون ليني ايسي. هاد لا ليني على من كيدل على لا بروبورسيوناليتي. اون كومونس ا جوسكا سا دونك ستوب. دونك هاد لا ليني هذا كيدل على لا بروبورسيوناليتي اونتر la valeur de L et la valeur de alpha. دابا مزيان. إذا من خلال هذا البروغرام هذا تعرفنا على أن كاين واحد لا بروبورسيوناليتي entre L et entre alpha. دابا غادي نجيو وغادي نحسبو L. كيفاش غادي نحسبو L؟ إذا غادي نحتاجو لواحد لا كوريسبوندونس دو ريفيرونس. لا كوريسبوندونس دو ريفيرونس يعني كيفاش؟ دابا عندنا الفا إلا خديناها هي 180. هاد لونغل هادي كتحدد لينا واحد لارك سور لو سيركل اللي هو هذا. نسميوها النقطة باغ اكزومبل نسميوها اي بريم. دونك هاد لارك ديالنا دابا هو
I prime. دابا باش اننا نعرفوا يعني لا ميزور ديال هاد الفا اللي خدينا اللي هي 180 اونغاديان، يعني يكفي اننا نعرفوا لا لونغور ال ديال هاد لاركاد. هاد لاركاد شنو كيمثل؟ كيمثل هو لو بيريمتر دو سيركل سور دو، هو المحيط على جوج. دونك هو لو بيريمتر ال في هاد لوكا هادي ايكال لو بيريمتر سور دو. دونك لو بيريمتر du cercle هو 2R هو le diamètre ou bien 2 fois le rayon fois P sur 2. Et pour le cercle trigonométrique حنا كنعرفوا لو غايون ديالها مسبقا. اذا قلنا لو غايون ديالها ما ننساوش هاد النقطه هو 1. donc 2 fois 1 sur 2, donc on va simplifier par 2 et on remplace R par 1, donc 1 fois P c'est P. Donc L dans ce cas égale à P. يعني 180 درجة correspond à P radian. Donc c'est la relation de référence اللي ممكن من خلالها أننا نحددو كاع لي فالور ديال لي زونكل اون راديان. دابا إلا خدينا واحد لا فالور ألفا اون دوغري وبغينا نعرفو إكس ديالها اون راديان اللي كتقابلها، إذا ممكن أشنو غادي نديرو؟ إكس إيكال ألفا، هاديك لا بروبورسيوناليتي، لا غولاسيون دو بروبورسيوناليتي ألفا فوا بي سور ألفا فوا بي سور 180. Donc alpha fois P sur 180. Et comme ça, on a trouvé la relation entre les deux mesures. La mesure en degrés et la mesure en radian. La mesure en degrés ديالنا هو هاد X هذا، et la mesure en alpha en degrés هو alpha. دابا غادي نجيو ناخدو des exemples. On va travailler par ce cercle. هاد لو سيركل هادي باغ اكزومبل عندي هنا 30. قلنا هنايا لا غولاسيون هي x ايكال الفا فوا بي. x هو بالراديان و الفا بالدوغري. دابا on a pris ici alpha c'est 30. Donc alpha c'est 30. Donc on va remplacer alpha par 30. Donc x égale alpha fois P, c'est 30 fois P sur 180. Donc on va simplifier par le 0. Et 3 sur 18, on va diviser sur 3. Il reste P sur 6. Donc on a trouvé ici la valeur qui correspond à 30, c'est P sur 6. Donc c'est P sur 6 ici. Et comme ça, on continue. On va remplacer maintenant alpha par 45. C'est comme ça, 45. On va trouver quoi? On va simplifier. Donc, on va écrire ici P sur 4. Donc, هذه 30 بالدوغري كتقابلها P sur 6 en radian. Et comme ça, on continue. Maintenant, on remplace alpha par la mesure suivante, les rois 60. Donc, 60 ici. Donc, la valeur qu'on trouve, on va simplifier par le 0 et on va diviser sur 6. Donc, c'est P sur 3. Finalement, on trouve P sur 3. دابا عندي 40 هي الربع ديال الدائرة إلا كانت هذه بي. دابا غادي نجاوبو عليها غير هكا. إلا كانت هذه بي شنو غادي تكون هذه بي. إذا هذه النص ديال بي اللي هي بي سور 2. دونك بي سور 2 إلا درنا هنا 90 راه غادي نلقاو بي سور 2. Et pour 120 on va remplacer ici 120, on va remplacer par 120
Et on simplifie. On va trouver 2p sur 3. Et on écrit ici 2p sur 3. 135. Donc, alors on trouve ici 4 et ici 3. Donc ici c'est 3p sur 4. Et comme ça, on continue. عاوتاني هنا 100, 150. On va diviser sur 10. Donc, قالينا 15 sur 18 et on va diviser sur 3. Alors, il reste 5p sur 6. Et comme ça, on va trouver les valeurs des angles, ou bien les mesures des angles en radians. Par exemple, ici 180, هذه كنعرفوها هي الريفérence أصلا. Et ici 225, on va trouver ici 5p sur 4. Et ici, on va trouver 3p sur 2 de la même manière. Et ici, on va trouver 7p sur 4. Et comme ça, on a trouvé des valeurs standards. هاد لي فالور هادو غادي نحتاجوهم من بعد في التمارين بزاف، يعني نعرفوهم، خصنا نحفظوهم باش نستعملوهم في التمارين. إذا نتمنى أن هاد لابارتي تكون واضحة، وإلى حصة أخرى إن شاء الله. والسلام عليكم ورحمة الله.